بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، بھراوو، میں تہاݙا بھرا ڈاکٹر عابد حسین قریشی، ضلعی چیئرمین سوسائٹی فار ہیومن rights, Dera Ghazi Khan. دوستو، بھراوو، میں اپݨے پیج، اپݨے چینل وسیب دی آواز ہے، تساں تمام دوستیں بھراویں کوں خوش آمدید آہداں۔ دوستو، اساں اپݨے پیج وسیب دی آواز دے اتے عوام دی، شہریاں دی، علاقے دی بہتری واسطے معلومات دا سلسلہ، جیندے نال عوام دی کوئی بہتری دی یا ہوسی، او سلسلہ انشاءاللہ جاری رکھیا ہویا ہے۔ اور اساں اپݨے چینل وسیب دی آواز دے ذریعے عوام کوں، پبلک کوں قانون دے بارے اچ یا مزید کوئی اچھے کنے اچھی جیڑھی وی معلومات ہوسی، او ضرور شیئر کیتی رہسوں۔ تے دوستو، بھراوو، اساں اڄ دی اپݨی ویڈیو دے وچ ٹریفک قوانین دی آگاہی مہم دے بارے جیڑھا نا اساں تمام بھراویں کوں ݙسݨ چاہندے ہیں۔ جیڑھا نا پرائیویٹ گاݙیاں دے اتے کالے شیشے تے ساوی نمبر پلیٹ دا لاوݨ قانوناً جرم ہے تے ایندے خلاف کارروائی کیتی ویندی ہے۔ لہذا اساں تمام دوستیں کنے اپیل کریندے ہیں کہ مہذب شہری ہووݨ دا ثبوت ݙیو اور قانون دی پاسداری کرو اور کہیں وی قسم دی اپݨی گاݙی دے اتے ساوی نمبر پلیٹ نہیں لاوݨی اور کالے شیشے نہیں لاوݨے۔ تے بائیک دے اتے وی ہیلمٹ ضرور استعمال کرݨے۔ تے ایں حوالے نال اساں اڄ دے ایندے اچ میسج ݙیوݨ چاہندے ہیں۔ گزشتہ روز جیڑھا نا سی ڈی پی او ڈیرہ غازی خان محمد علی خان وسیم نے جیڑھا نا خصوصی احکامات جاری کیتن ایں حوالے نال، اور خود وی فیلڈ اچ نکھتن، وزٹ کیتے نے اور ضلع بھر دے وچ ایں خلاف ورزی کرݨ والے نے خلاف ہک خصوصی احکامات جاری کیتے نے، جیندے وچ پورے ضلع دے وچ ڈی پی او صاحب دے احکامات دے مطابق خصوصی مہم دا آغاز کر ݙتا ڳئے اور خلاف ورزی کرݨ والے نے خلاف جیڑھا نا نہ صرف چالان تھیسن بلکہ بھاری جرمانے وی عائد کیتے ویسن۔ لہذا تمام دوست اپݨے آپ کوں ہر قسم دی پریشانی کنے بچاؤ اور مہذب تے اچھے شہری ہووݨ دا ثبوت ݙیو، تاکہ جیڑھا نا تساں کوں اپݨے آپ کوں کہیں قسم دی وی پریشانی کنے بچاؤ۔ اور خصوصی طور دے اتے ڈی ایس پی ٹریفک بخت نصر صاحب نے وی جیڑھا نا کارروائی دا آغاز کر ݙتے۔ اور جیڑھے جتھاں جتھاں وی کالے شیشیاں والی گاݙی نظر آوسی، اوں دے خلاف نہ صرف کارروائی کیتی ویسی، چالان وی تھیسی اور بھاری جرمانے وی عائد کیتے ویسن۔ تے تمام دوستیں کنے التماس ہے، تمام دوستیں کنے اپیل ہے کہ اے ہک عوام دے بھلے واسطے ہک میسج ہے، آگاہی مہم ہے۔ ایندے وچ انتظامیہ دا ساتھ ݙیو، پنجاب پولیس دا ساتھ ݙیو اور ہر قسم دے جیڑھا نا سئیں گاݙیاں دے اتے کالے شیشے تے ساوی نمبر پلیٹ، جیڑھیاں گاݙیاں پرائیویٹ ہن، انہیں دے اتے انہیں دا استعمال ممنوع ہے۔ اور ایں حوالے نال ڈی پی او ڈیرہ غازی خان محمد علی وسیم نے کلہوکا جیڑھا نا سئیں او اپݨا آغاز کر ݙتے مہم دا۔ اور سپیشل کریک ڈاؤن کیتا ویسی اور پورے ضلع دے وچ کیتا ویسی۔ تے لہذا تہاݙی اساݙی اے ذمہ داری ہے کہ مہذب تے شریف شہری ہووݨ دے ناطے جیڑھا نا قانون دی پاسداری کرو، قانون دا عمل کرو اور پنجاب پولیس دا ساتھ ݙیو اور ہر قسم دی گاݙیاں دے اتے، پرائیویٹ گاݙیاں دے اتے ساوی نمبر پلیٹ تے اے نہیں لاوݨی، کالے شیشے نہیں لاوݨے، اپݨے آپ کوں مزید پریشانی کنے بچاوݨے تاکہ چالان نہ تھیوے اور بھاری جرمانے عائد نہ تھیون۔ تے دوستو، بھراوو، ایں حوالے نال اساں اے میسج ݙیوݨا عوام کوں کہ اپݨے جیڑھا نا قانون دے اتے عمل کرو اور شریف شہری ہووݨ دا مکمل ثبوت ݙیو۔ تے انشاءاللہ دوستو، بھراوو، تہاݙا ساݙا رابطہ ضرور رہ ویسی اور اساں اپݨے چینل وسیب دی آواز دے ذریعے عوام کوں انشاءاللہ انہاں دی بہتری واسطے جو وی پبلک میسج ہوسی، اساں انتظامیہ دا وی ساتھ ݙیسوں، آگاہی مہم دے حوالے نال وی ساتھ ݙیسوں اور اچھی کنے اچھی معلومات جو ہوسی او ضرور شیئر کریسوں۔ تے دوستو، بھراوو، اللہ تعالیٰ تہاݙا و میݙا تمام دوستاں دا حامی و ناصر ہووے اور تہاکوں اساکوں تمام دوستیں کوں حاسدین دے حسد کنے وی محفوظ رکھے۔ انشاءاللہ تہاݙا ساݙا رابطہ برقرار رہ ویسی۔ والسلام، پاکستان زندہ باد۔